گلیں چاروکاں، ما شمارا وتی پروگرام ءِ تہا وش اتک کنیں۔ ادا مئی گوما ہمراہداری کنگیں پاکستان تحریک انصاف ءِ راہشون اور ایم این اے فرام لیاری شکور شاد صاحب۔ شکور شاد صاحب، تئی منت ءَ گراں مئی گوما ہمراہداری کنگے۔ شکور شاد صاحب، اے ما چاریں کہ اے جو بے نظیر بھٹو میڈیکل کالج لیاری ءَ دئیگ بوتا، آئی ءِ مول و مراد ہمے بوتا کہ لیاری ءِ تہا جو پسماندگی استیں، جو بیکورڈنس استیں، آئی ءِ واسطہ جو استیں یک کالج ءَ اودا دئیگ بوتا۔ پدے ما چاریں کہ اے کالج ءِ تہا جو استیں یک مارا کرپشن ءِ کیس گندگا کئے، نیپوٹزم ءِ کیس گندگا کئے، اودا جو استیں مردم جو استاں سیاد وارث جو استاں جنگ بئیگیاں۔ اے درا معاملات ءَ شما چون پیم چارے؟ ہاں، بالکل تو جو ہبر کتا ہے، بالکل صحیح ہے کہ ایشاں یکدم جو استے ادا دیوار تو بنائینتا، بلڈنگ تو بنائینتا، کالج بنائینت، باز شریں گپے۔ گوشگ نہ بیت کہ لیاری واسطہ بنگا ہے، لیکن لیاری شروع چہ کوٹا صرف 15% بیتا۔ اچھا۔ اور 100 سیٹ بوتگا، تو چہ صرف 15% لیاری واسطہ بیتگا، حالانکہ کم از کم 50% لیاری بوتے نے۔ لیکن انفارچونیٹلی ہما 15% بھی رانی ایشاں کم کرائینتا، 100 سیٹ نا کم کو 50 کو دا، 50 چہ ہفت سیٹ خالی لیاری واسطہ بیتا، لیکن مرچی تھینک گاڈ کورٹ ءِ ذریعہ اے فیصلہ بیتا کہ نا 100 سیٹ نا جو سے بحال کنگ بہ بیا۔ تو شریں آرڈر ہے، ما خوش ہیں شجے، لیکن دومی نیمگا ایشی کہ ایشی معیار را یکدم جو سے جال جنگ بیتا کرپشن ءِ وجہ چہ۔ بے حساب پیسہ ایشی لیاری میڈیکل کالج ءِ ناما چہ اتکا، لیکن کرپشن نظر بیتگا۔ چند مخصوص مردم جو سے ادا اجارہ کنگا بیتگا، چند سیاسی شخصیتانی قریبی عزیز بیتگا، جو آیاں سجیں وتی خاندان نمدا لگائینتا بیتا۔ اور یہاں تک کہ مردم دبئی ءَ بیتگا، لیکن ادا چی پیسہ ہما پگار زیرگا بیتگا۔ تو اس درسانی باید ہے کہ نیب ءِ ذریعہ ایشانی بھی تحقیقات کنگ بہ بی۔ گڑا سر، شمئی جماعت ہستیں، ایشی گرودار کئے کنتیں؟ شمئی جماعت ہستیں اپنا وفاق ءِ تہا، شما ایشی خلافا کوئی ایکشن پرچا نہ زیرے؟ پمشکا ایشی کوئی فائدہ وت نہ بوت، اگر دنا جو استیں اپنا غیر معیاری مردم جو استاں ایشی سرا تعینات بیاں، گڑا چونے مردم درکایاں، لیاری ءِ فائدہ چون بی؟ ہژدہمی ترمیم ءِ رند، ہژدہمی ترمیم ءِ مستریں خرابی ہمیش ہے کہ اے پمے جاگہ وفاق ءِ جو سے دست برگ بیتگا۔ لیکن مسئلہ ایش ہے کہ آلریڈی بس شما سے ہبر گوش کناں کہ نیب آلریڈی ایشی میٹر انویسٹیگیشن بہ گئے اور مارا امید ہے کہ انشاءاللہ تعالیٰ اے کرپٹ مردم دیرگ بیاں۔ لیاری جنرل ہاسپٹل بھٹو صاحب ءِ تحفہ بیتا، لیکن آ اسپتال مرچی شما برے بچارے کہ حالت انچو خراب ہے کہ لفٹ نام ءِ جو کوئی چیز نیست ہے۔ فزیوتھراپی ڈپارٹمنٹ جو اودا مردم مرضی کونڈ، سرین، دگہ دردانی واسطہ رواں، گراؤنڈ چہ سیکنڈ فلور ءَ برتا اور لفٹ نام ءِ بالکل کار ہی نہ کرے، ہما شروع جتا ہما لفٹ ہے۔ کار ہی نہیں، دگہ دوا دزی بہ گیا، ڈاکٹر توجہ نہ دے گیا، در و دیوار تک جب ایکدم چی خراب کنگ بیتگا۔ حالانکہ منی وتی یک کنٹریبیوشن بیتا، ہما زمانہ سے دو بردا دو فلور بنتگا، آئی واسطہ 2 کروڑ روپیہ ما سینکشن کنائینتا 88 گورنمنٹ ءَ۔ اور لیکن مرچی حالت تو برو بچار ایکدم، ایکدم انچو دل پرشی۔ شکور شاد صاحب، شکور شاد صاحب، لیاری جو ہستیں، تئی جو ہستیں، حلقہ انتخاب ہستیں، اگر اے چوشیں انسٹیٹیوشنز آنا، اہم اہم انسٹیٹیوشنز آنے حالات چوش بہ بیاں، گڑا اے تئی سیاست ءَ چنچو اثر کنا؟ ما بچار ما ترا گوشگا کہ اے صوبائی گورنمنٹ ایشی سرا اختیار دارتے۔ اور ما جب ایک پریشر بلڈ اپ کنگی ہے، اچھی مارا کنگی ہے، ما وتی طور پر کنگ ہے۔ ما میٹر نیب تک بھی برتا، سمجھتے نا؟ نیب بھی برتا اور دا ما پیشتر جبکہ ما ایم پی، ایم این اے نیا تھا بھی، ہما زمانہ بھی ہما اینٹی کرپشن ذریعہ ایک تحقیقات کنگ بھی سنگتانی ذریعہ ما کنائیں۔ لیکن آ رپورٹ بھی صوبائی گورنمنٹ ءَ دبائینتا۔ ما لوٹاں کہ آ رپورٹ بھی پدا شائع کنگ بہ بی، آئی جو فائنڈنگز آ آیانا بھی دیما آرگ بہ بی، اور جو کرپٹ مردم آ ایشی انوالو آ، جو لیاری جنرل ہاسپٹل اور لیاری میڈیکل کالج آ جو برباد کنگ ءِ سبب بنتگاں، آیانی خلاف جسے لیگل ایکشن بہ بی، اور اے کالج آ را بایدیں ایشی سرا توجہ بدا صوبائی حکومت، ایشارا مزید فنڈنگ بدا، ایشی ٹیچرانی توکا اضافہ بکا، لیکن شرے شرے ٹیچر ادا چہ دگہ نیمگا ٹرانسفر کنگ بیتگاں، آیانا پدا بیاراں ادا، شرے شرے ڈاکٹر جو لیاری جنرل ہاسپٹل بیتگاں، آیانا سہولت بدئیگ بہ بیت تاکہ لیاری غریب مردمانا فائدہ بہ بیت۔ شکور بھائی، انی مئی گپ بیتگ ات، بازیں اچھے چیزاں جو مارا بھی معلوم نہ اتاں، انویسٹیگیٹو مئی یک سنگتے صحافی ہستے، اب تک کے بیورو چیف، آئی ءَ گپ جت کہ یک جو پرنسپل ہے، آئی ءِ پت، آئی ءِ برات، آئی ءِ گوار، درو ادا اپوائنٹڈ آں اور ہیفٹی سیلری ءِ سرا۔ اچکے مزنیں ادارہ ءِ توکا یک اچھے پاورفل وزیرے ہستے جو الیکشن بھی ہار داتا اور آج استے صوبائی وزیرے بھی۔ اور آئی ءَ اچکیں مزنیں پاور استے کہ حالانکہ ادا جو استے سیکرٹری پی ایچ او بیتا، حضرہ پی ایچ او ہستے اور آئی ءِ سیکرٹری جو بیتا، فضل پی ایچ او صاحب، آیانا بھی شے خلاف ہچ کت نہ کتا، حالانکہ آ آصف علی زرداری ءِ کلوز ریلیٹیو ہستاں۔ شے چے وجہ اچکیں مزنیں پاورفل یا جنین؟ آپ جنین جو سے منظور نظر ہیں داتے مردمانی۔ اچھا۔ اور رندا ہمیشہ وت مزہ سیٹلمنٹ بیتا بردے سطح ءَ۔ ورنہ پی ایچ او فیملی جو سے آ اکا پاورفل ہے، شمارا اندازہ ہے۔ ما خبر ہے، ہو۔ سمجھے نا؟ تو یہ سجا چیزیں ما واقف ہیں، لیکن ایشے کہ ہما جو سلسلہ شاہ ظلم زیادتی کتا، آ چیز نیب لیکن بھی آلریڈی الگ ہے۔ لیکن شکور بھائی، لیکن شکور بھائی، مطلب یہ کریڈٹ تو پیپلز پارٹی ءَ رو کہ آئی یک انسٹیٹیوشن تو بنائتا، لیکن آ انسٹیٹیوشن تو کا یک سوال یہ بھی پیدا بھی کہ اودے وتی لیاری مردم جو ہستاں، گوشگ بیگ ءَ کہ آیانا اگر ٹرانسفر ما بکنے یا آیانا ما اچھے چیزے بکنے تو کرپشن کم بی۔ ایشی بارے شما چون ایگری کنے یہ چیزا چی؟ بچا، منی تو موقف ایشے کہ کرپشن کسے بھی کا آ کرپٹ ہے۔ صحیح ہے۔ آئی کوئی نہ دین مذہب ہے، نہ کوئی علاقہ ہے، نہ کوئی چین ہے۔ آ تو آئی سرا کوئی کمپرومائز بیگ نہ لوٹی۔ آ کوئی بھی شاید بھی، کوئی پارٹی چہ تعلق بھی، کوئی اثر رسوخ بھی، آئی کوئی رنگ و نسل بھی، آئی کوئی علاقہ بھی۔ یہ تو کسے بھی عوام الناس سے جو منصوبے ہیں، آئینی تو کم و برابر بھی اثر انداز بگے، آئر تو فوری طور پر اس کو کوئی کمپرومائز، کوئی گنجائش ہی نہیں تھی۔ لیکن شکور بھائی، دگہ گپے جو یہ پچھلا جو تاریخی، مطلب تاریخی مین مطلب ڈارکسٹ ایرا ہے جو لیاری توکا بیتا، خاص کر یہ جو پیپلز پارٹی ہے جو مردمانی گونا ما گپ جنے تو آ گوشی کہ یہ جو تسلسل 4-5 سال ہے جو مئی بیتا گینگزانی، شی جو استے مئی تباہی ہے مرکز بنتا، یہ انسٹیٹیوشن ہمشانی وجہ چہ نہ بنتگاں۔ آ سر آ وتا بچائینگ ءِ واسطہ یا پاکستان پیپلز پارٹی جو استے الزام آیانی سرا دا۔ شے بارے شما چے گوشے؟ ما گوشاں کہ کئے بیتا جو شانی سرپرستی کنگا بیتا۔ اے ہمیں جو مردم جو وتی الزام جنگے وت آتکنگا دا، ما جو مردمانا مرچی شما مورد الزام ٹھہرائینگا، آیانا اکا دیما تک برگ آیانا شاید کئے بیتا؟ ہمیں مردم بیتگا۔ ما نہ گوشاں کہ اوورآل پیپلز پارٹی قصور، لیکن پیپلز پارٹی لہتے لیڈر ہستا، آیانی کردار بیتا، آیانی وجہ چہ جو اسے مرچی لیاری مردمانا اکا درد، تکلیف، عذاب سہتا، لوگاں مردمانی گولی نہ گولا کپتگا۔ آئی ذمہ دار ہمیں مرچی زیادہ چمکگا لیڈرشپ اور لیڈر کریں گے، ہمیں مردم ذمہ دار ہیں۔ تو شکور بھائی، اچھا تو گپ جا کہ 18ویں ترمیم ءِ رند تمام میٹرز جو استے سندھ حکومت ءِ تحت شتگاں، تو شما جو استے ایز اے اپوزیشن ءِ توکا پاکستان تحریک انصاف، پاکستان تئی صوبائی جو حکومت ءِ، آئی ءِ گونا شمی کانٹیکٹس ہستاں یا کانٹیکٹ بیگ لوٹاں کہ اے چونیں انسٹیٹیوشن آں شے بچائینگ ءِ واسطہ شما آیانی گونا گپ تران بکنے؟ بچا ما اے مسئلہ باز جگہ چست کتا اور ما اے گوشی کہ نیب ءِ توکا بھی جو سلسلہ شتا، ما اودا بھی کوشش کنگے کہ ہرچی ثبوت مئے دست سے لگی دے، ما اودا دیما پرووائیڈ بھی کنگے۔ صحیح ہے نا؟ جی۔ لیاری واسطہ ہرچی مارا ہرچی جنگ لڑک پڑی، ما لڑگے، لیکن بعض چیز ہرچی خاموشی سے کنک پڑا، لاتے اعلانیہ کنک پڑا۔ تو مئے جنگ جاری ہے، انشاءاللہ ما پشتا نہ ہٹتگیں۔ سک باز منت وار ایں، شکور شاد صاحب۔ ویلکم۔ سعید سربائی صاحب، اے معاملات جو ہستاں بالخصوص ما تو جو ہستے پاکستان پیپلز پارٹی ءَ کریڈٹ بدئے گئے تے کہ آئی ءَ جو ہستے یک انسٹیٹیوشن قائم کتا، بلے ہما پارٹی جو ہستے ایشی ءِ زوال ءِ بھی ہم جو ہستے ذمہ دار ایں۔ ما چارے گئے کہ مارا نیپوٹزم گندگ ءَ کائے گا، کرپشن گندگ ءَ کائے گا، چوک جو ہستے کوالٹی ایجوکیشن جو ہستے چون پہ حاصل کوالٹی ایجوکیشن بچار ادا، آئی ءِ چیئرمین آں بلاول بھٹو زرداری ءِ ہارگ ءِ وجوہات چی آں؟ اگر آئی ءَ تو بزیر ڈسکس بکنے، ون آف the reason Lyari general hospital بھی ہستے آئی توکا۔ اگر باز لا اینڈ آرڈر بھی ہستاں، لیکن ون آف the factor کہ مرچی تو سیول ءَ برو صوبے سرا، کہ ترا اندازہ بھی کہ اودا لیاری ءِ مخلوق چچو، اگر لیاری ءِ توکا سیول ءِ بوجھ کم بھی، یک سیول ہاسپٹل ءِ بنتا، اگر لیاری جنرل ہاسپٹل جو استے آپریشنل بہ بی، اودا جو استے شریں سہولت مردمانا بہ ملا تو لیاری ءِ مردم بزگ۔ بائی ڈیزائن جو استے ایشانا آپریشنل نہ، لیکنس ما سمجھا پاکستان نااہلی ہے۔ مطلب، لیک آف انٹرسٹ بھی بوت کن۔ کرپشن ہے، لیڈرشپ ہے، کرپشن ہے کہ پیسہ ہے، پیسہ ہے جو استے نا، جست کنوک کس نے کہ پیسہ تو کجا خرچ کنگا ہے، اے فنڈ من ترا داتا، اے فنڈ کجا خرچ بیگ ءَ۔ تو ذمہ دار کئے ہیں سر؟ ذمہ دار گورنمنٹ ہے، ظاہر ہے، ریاست ہے، ریاست ہے نا۔ ریاست ہے، ریاست ہے، فرض ہمیش ہے کہ آ، ظاہر ہے، انی کہ اگر ما اچو شکور ءَ گپ جا کہ میرٹ نے اور آئی کارکردگی ءِ سرا اثر کپگ ءَ، تو اے فائدہ نہیں ہے چوشیں انسٹیٹیوشن آنی نا۔ اے انسٹیٹیوشن رندا کولیپس بنا۔ کولیپس صورت بنا کہ اور اچھے دور بیتا تا کس کار کنگا بھی تیار نہ بیتا۔ انی لا اینڈ آرڈر شر، ڈاکٹرز بھی پیداک ہاں، انی جو استے ماحول بھی آپ ہم نے کہ تو ایک جواز بنائینتا، پیسرا ایک جواز بیتا کہ یار لیاری حالات خراب ہاں، ڈاکٹر نہیں آئے گئے، ما ڈنا چے ڈاکٹر آرت نہ کنے۔ انی تو ڈاکٹر صحیح ہے لیکن کرپشن ہے اودا۔ انی ہرچ مردمے لوٹی کہ ما اودا بیایا پوسٹنگ منی بی بی لیاری آ، تاکہ کسے جست کنوک نہیں۔ اچھا۔ سک باز منتوار ایں سعید سربازی صاحب۔ گلیں چاروکاں، ادا مئی وہد ہلاس بوتا۔ ما ہمے گپانی گوں ما اور شمارا چہ رضا لوٹاں۔ اللہ ءِ باہوٹ ایں۔